جڏهن جڏهن ڌرم جي هاني ٿيندي آهي ۽ اڌرم جو واڌارو ٿيندو آهي، تڏهن تڏهن مان ساڪار روپ ۾ ڌرتيء تي پرڳٽ ٿيندو آهيان. اڌياء پهريون، شلوڪ اٺون. ڀوان ڀيشمشچ ڪرڻشچ ڪرپشچ سمتنجيء اشوٿاما وڪرڻشچ سومدتستٿيو چ. सातवें श्लोक में देखा कि किस तरह से दुर्योधन आकर के द्रोणाचार्य को बोलते हैं कि हमारे पक्ष में जो जो मुख्य हैं उनके नाम सुनिए, और आठवें श्लोक में बोलते हैं कि हे आचार्य, मेरे पक्ष में सबसे पहले तो आप हैं, भीष्म पितामह हैं, कर्ण हैं, संग्राम विजयी कृपाचार्य हैं, और वैसे ही अश्वत्थामा, विकर्ण, राजा सोमदत्त का पुत्र भूरिश्रवा आदि और सिंधु प्रदेश का राजा जयद्रथ है। इस तरह से अपने पक्ष के मुख्य योद्धाओं का नाम आठवें श्लोक में दुर्योधन द्वारा बताया जाता है। There are personalities like you, Bhishma, Karna, Kripacharya, Ashwatthama, Vikarna and the son of Somadatta called Bhurishrava, who are always victorious in battle. In this way, in seventh verse, Duryodhan tells to Dronacharya about the captains who were specially qualified to lead his military force, and in eighth verse he specifies those names. اوهين آهيو مڙنئي جا استاد پاڻ، ۽ Bhishma Pitamah سڀني ۾ سڄاڻ، ڪرڻ ڪرپاچاريه اشوٿاما شير، وڪرم آهي پٽ سومدت جو دلير. ان ريت اٺين شلوڪ ۾ دريوڌن دروناچاريه کي اچي چوي ٿو ته گرو براهمڻن ۾ شريشٺ دروناچاريه، منهنجي لشڪر ۾ مکيه جوڌا پهريون تون ۽ ٻيون ڀيشم، ڪرڻ آهن. ڪرپاچاريه سميت جئه، اشوٿاما، وڪرڻ ۽ سومدت، انهن کان سواء ٻيا به گهڻا وڏا جوڌا آهن، جن منهنجي واسطي پنهنجي شرير جو سک ڇڏي پاڻ ۾ ڪشٽ وڌو آهي. سڀاڻي ڏسنداسين نائون شلوڪ. جئي شري ڪرشن.